السلام عليكم. دونك هنا ناخذ ان اوتر كاي تشارج شارجمون دو سابل. دونك ان كاي تشارج بلو سامبل في سولمون ان شاريو كي سو دي بلاس افون و اريير وواحد تيطلع و تيهبط مونطو ديسون و بانس تيتسد و تيتحل يعني ما فيش شي حاجه كثيره. الوغ لي كابتور اللي كاينين دونك اف 1 و اف 2 ديال الشاريو و دي سي ديال الطاس و دي سي ديال التريمي اف اش و اف بي ديال هو و با ديال بوزيسيون ديال لا بين و اف اف و اف او هو البين واش فيرمي ولا اوفر. الوغ لو فونكسيونمون او ديبار لو شاريو او ديسو دو لا تاس يعني في البوزيسيون اف 1 اون هو اي لا بين اي اوفر. لابوي سور لو بوتون بوسوار دي سي ايغريك بروفوك لا ديسون دو لا بين سور لا تاس سابل سا فيرميتور بوي سا رومونت. Enfin de monter, le chariot se déplace jusqu'à l'issue de la trémie dans la position il y a descente de la benne, ouverture puis remonte. Enfin le chariot repart en arrière à sa position d'origine au-dessus de la tasse et le cycle s'arrête. Alors le chariot est déjà dans la position F1, la benne, ftouh bien sûr. يهز لا صابل يتسد ويعاود يطلع ويعاود يديبلاسا ا دروات حتى البوزيسيون اف 2 وغادي يهبط ويتحل عاوتاني البانس ديال لابين ويعاود يطلع عاوتاني حتى الفانت كورس هو ويعاود يرجع اون اغيير حتى يوصل اف 1 ديال البوزيسيون انيسيال. دونك نشوفو لو غراف 7. Alors le graph 7, donc position initiale, donc le chariot récon F1, FH yani récon le fork, récon FO yani le pince mftouh, on dire DCY. Alors DCY il descend la benne, DB. Donc ma drainage table mimique, alors automatiquement je vais l'abréviation l'action, ou je vais créer le commentaire. Donc parfois il y a des automates qui vont faire le graph 7. تكتب لاكسيون و تكتب كومونتير من حتى بين معقوفتين دونك تيبقى سو فورم كومونتير و تقد هو نيت هو الجراف سات نيفو 1 الا حيدتي دوك لي زابريفياسيون و كتبتي دوك لي مو. الوغ ديسون دو لا بين جوسكا اف بي يعني تيهبط لتحت يوصل اف بي ابخي فيرمي دو لا بين يعني غيتسد باش يهز الرمله اف تيكابتي اف اف اللي هو فيرميتور ديال لا بين. Après il monte, monte ben, donc tel FH, le fin de course haut. Après déplacement du chariot à droite, DD, droite, tel F2. Après il descend, descend de la benne, jusqu'à F fin de course FB. Après ouverture de la pince, de la benne, tel capter le fin de course F ouvert, FO. Après il monte de la benne jusqu'à FH ou il déplace à gauche jusqu'à F1 pour rejoindre l'état initial. Donc à deux parmi les cahiers de charge le plus simple, donc c'est qu'on la solution d'Hulme linéaire. Donc c'est qu'on quelques modifications faire le graph 7 ils ont mal marqué compteur il y a des gens qui ont la benne on a un déplacement de 10 fois pour qu'il marque complètement. دونك تنزيدو في الاخر ان كونتور ولو سيكل تيبقى يتعاود 10 المرات ترجعوا ليطا انيسيال. بارفوا تزيدو ان غراف سيت اوكسيليير دو كلينيوتمون باش تبقى ان لومب كلينيوت بوندون هاد لو شارجمون ديال هاد لو تريمي. دونك هادو دي موديفيكاسيون تيتزادو بوغ اميليوري شويه الغراف سيت حيت هذا ستان نيفو تري با دونك ما تيكونش بزاف امتحانات.